پشتی هولین بردوام جبو وگراندنا کچا خواه یا کجالی برپرسکی پیاده و هاتبو رواندن درو شکنه دیار ده داویل جیاناوی هاته بیکو چاوین خواه دیتنا کچا خواه رونی بکه. بریا چند روزان عبدالرحمن حسین که به باوی ماجد تیناس کرن پشتی 2 روزان جهف دیتنا چند برپرسیارین پیاده لمالا خواه کشتی ها دیتن که بریا دمکه برپرسکی پیاده کچاوی 14 سالی لقامشلو رواند بو. لگوری آگاهین کج قامشلو گهشتن آرکه عبدالرحمن حسین به گله که پشتا سر خود هاتی ارمانج کرن که اویک بخواه گمانه که لسر گوتا خواه خواه آنکو انتحار خواه درست دکه. لگوری همان آگاهیان بریا ترور کرنا عبدالرحمن حسین بدروجان چند برپرسین پیده کچاوی دبن فشار و ترسا چکانده آنین ماله. وجباوی وره گوتن اوید بن 2 مرجان ده کچه وگرینن. مرجه یکم دوی باوی کچا 14 سالی اریکرنا خواه لسر زواجا کچا خواه جبو برپرسکی پیده بده تاوی کودیاساین پیده ده زواجا جیر 18 سالی قدغیه. مرجه دوم او کچ ویل جم پیده بمینه تا تمنه وی ببه 18 سال پشتره اوی بریاره بستینه کووگر ناو مالباتا خواه یانجی لگل او کسی کوی رواندیه بمینه. بری رواندنا کچا 14 سالی به هفتیه که برپرسکی پیده او کچ جبو زواجه جباوی و خوست بو. لی باو رازی نبو جبر تمنه کچا خویا بچوک که تنه 14 ساله. لی پشتی ویب هفتیه که او برپرسی پیده بزوره کچ رواند و باو جی ترور کرن. جبر کو بمر جوان رازی نبو. عبدالرحمن و کچا خواه نمونه یک بچوکن جسدن روشن وها کل روش آوای کردستان رو ددن دبن دستالاته که کبهیزا چکان خوال سر ملت فرس کریه و چان دارواندن آزاروکان جخوره کریه نریته که. نالین حسن آرک